Tekke nerede? Tekke bende.
Evet. Nasılsın abi? İyiyim abi. Evet. Nasılsın abi? گشنم شد بریم بچه ها بریم خوشمزه است. بیا علما
داره 2 کیلو بریم. Pişiriyor vallahi değil. Köpek kalmış. ببینید چیزی برسی که لباسه خوش اومدید بفرمایید. سوغات سرین بفرمایید. از قوتتونه بفرمایید. آقای بلاگر از قوتتونه بفرمایید. بچه میسیسیپی هستیم. ارسی یکی از رپرهای میسیسیپی 8 شخص اوکیه؟ خوش اومدید بفرمایید. سوغات سرین بفرمایید.